اے ݙوہیں لڑدے کھڑے ہن، انہاں کوں تھوڑے کہ میں پٹھے پاواں، لڑن نہ۔ ہاں، پٹھے کھاؤ۔ یہ آپ اس وقت دیکھ سکتے ہیں کہ محسن بیٹنگ کر رہا ہے۔ الرحیم۔ السلام علیکم۔ میں تہاݙا اپݨا ویر خضر حیات۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل کیچ ولاگ خضر۔ امید ہے سارے بھیݨ بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ جیڑھے بھرا میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا، او سبسکرائب کر لیں اور کریندے اڄ دا ولاگ سٹارٹ۔ اچھا دوستو، میں ہک سوشل میڈیا تے ہک ڳالھ نوٹ کیتی ہے، بندہ جیویں نکا جیڑھا ٻال ہی ہووے نا، تے او اپݨے علاقے دی کوئی پچھاݨ بݨیندے بݨیندے کجھ عرصہ لڳ ویندا، لیکن اے سوشل میڈیا تے جتنیاں ایپاں وی ہن نا، ایندے تے یار پچھاݨ بݨاوݨی ٻہوں اوکھی ہے پئی، کیونکہ پچھاݨ بݨیندے بݨیندے نا کئی او غریب لوگ ہن جنہاں دے 10 10 سال گزر ڳئے، کئی او ہن جنہاں دے 12 12، 13 13 سال گزر ویندے، بعد آ کے فیمس تھیندے۔ ہکا چیز ایہا نوٹ کیتی ہے کہ او فیمس اس ٹائم تھیندن جب تک انہاں دی پہچان نہیں تھیندی۔ میں یار لاوݨا ہے پاݨی پٹھیں کوں، کیونکہ اڄ انہاں کوں 16 17 ݙیہاڑے تھی ڳئے پاݨی کائنی لائے۔ تے وت میݙے ہتھ کئی ہے پئی، میں ݙے کھل بݨیندا پیا۔ اتوں آخری کیارے پاݨی شروع کرنا، او کن نوک لینے، ٹکی ݙینے۔ اے حال کر، او حال کر، نکھڑݨ دی نہ کوئی ڳالھ کر۔ اے ٹکی ولا ڳئی نا، ٹکی ولا کے اوں کیارے پاݨی لاوݨ۔ تے ایویں واپس پچھاں لیندے ڄلسوں پاݨی۔ میݙے نال نال رہسو، کٹ نہیں کرنا۔ ایں کیارے بھئی ہن پاݨی پہنچے، پاݨی پہنچنے تک میں ٹرالی چھنگیندا، ٹرالی چھنگ کے تے نال نال پاݨی لے سوں تے نال نال آئی گھر دا ٻالݨ بݨیسوں۔ تے میں نال نال راوݨے، میں ہݨ چڑھدا میں ٹرالی دے اتے۔ ٹرالی دے چڑھدا ہے تے کیارا بھری تے اسی تے میں ٹرالی چھنگ گھنساں۔ پاݨی پہنچے بھئی جان کیارے۔ میں ٹرالیاں کھڑا چھنگیندا تے اتے دا تہاکوں سین چیک کریندا، ایݙوں پٹھے پھل چائی پن۔ اساں تاں ناگور آہدے ہیں سرائیکی دے وچ۔ تے پھل چائی پن، او میں تہاکوں ماحول ݙکھیندا، اتھے ٻہوں ہی خوبصورت ماحول ہے۔ واؤ، کیا بات ہے، ٻہوں ہی اخیر خوبصورت ماحول۔ جس ٹائم پاݨی لاؤ، اے آ ویندے۔ واؤ، کیا ہی بات ہے نا۔ اے ݙوہیں لڑدے کھڑے، واؤ۔ شاباش۔ اے ݙوہیں لڑدے کھڑے ہن، انہاں کوں تھوڑے کہ میں پٹھے پاواں، لڑن نہ۔ ہاں، پٹھے کھاؤ، لڑو نہ، ہاں۔ یہ آپ اس وقت دیکھ سکتے ہیں کہ محسن بیٹنگ کر رہا ہے، بہت ہی اچھا یہ گراؤنڈ ہے اور بیٹ اور بلے کا بالکل کنارہ نہیں ہے، جبکہ بولر اور بیٹسمین آپس میں لڑ رہے ہیں۔ بیٹ آپ اس وقت دیکھ سکتے ہیں کہ بیٹ آسٹریلیا سے آیا ہوا ہے، بہت ہی اچھا بیٹ ہے۔ No, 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 no. اور یہ آپس میں چینج ہوئے، یہ چینج ہوتے ہوئے، یہ بولر شعیب اختر کی مانند ہے۔ یہ 150 کی سپیڈ سے بھاگتا ہے، 150 کی سپیڈ سے بھاگتا ہے۔ یہ بال بھاگ رہا ہے اور یہ دیکھ سکتے ہیں، یہ وائڈ کا اشارہ امپائر کی جانب سے۔ اتھائیں کریندے ویڈیو دا اینڈ۔ اگر میری ویڈیو اچھی لڳی تو میرے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ ملسوں انشاءاللہ نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔